دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں موبائل گھن آئے سے۔ السلام علیکم میرے پیارے قابل احترام پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ میں ویندا پیاں اسپیشل ڈبہ پیک موبائل گھنݨ اپݨے پیارے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب، جو کہ سعودی عرب ایں ویلے موجود ہن، تے انہیں خاطر موبائل گھنݨ ویندے پئے۔ او چاہون ہا تاں اتھاں وی موبائل سعودی عرب وچ گھن سڳدے ہن، لیکن اساں جو گھندے پئے ہیں، ایندا فائدہ اے ہے جو میرے پیارے بڑے بھائی جان جیلے چھٹی تے ہوسن نا، او اتھاں انہیں استعمال کریسن، موبائل بند نہ تھیسی، ٹھیک ہے نا؟ کیونکہ اتھوں دا پی ٹی اے اپرووڈ ہوسی، پی ٹی اے کنے تصدیق شدہ ہوسی، تاں اتھاں کنے موبائل بند نہ تھیسی، ٹھیک ہے نا؟ اتھاں وی چلسی، اتھاں وی چلسی۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں جام پور، ویوو V29e mobile گھندے ہیں۔ انشاءاللہ تہاکوں وی ݙکھیندے ہیں، اوندی ان باکسنگ وی کریسوں۔ اوندے بعد جام پور ونڄݨ کنے پہلے اپݨے پیارے دوست محمد ثناء اللہ نظامانی صاحب، انہیں کوں پک کریندے ہیں تے ڄلدے ہیں، موبائل گھندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ رستے دا وی ماحول ݙکھیندے ہیں تے اوندے بعد تہاکوں جام پور دا ماحول ݙکھیندے ہیں اور موبائل گھندے ہیں، اوندی ان باکسنگ کریندے ہیں۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اگر پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور ویڈیو کوں دوستیں دے نال لازم شیئر کرݨے۔ آؤ ڄلدے ہیں جام پور۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں موبائل گھن آئے سے، ٹھیک ہے نا؟ تہاکوں رستے دا ماحول ݙکھالے سے، اور اوندے بعد دکان تے جیلے پہنچے سے، دکان تے حد کنے زیادہ موبائل لاتھے ہن تے او وی تساں ݙٹھے وے، مہنگے مہنگے لاتھے ہن، سستے سستے لاتھے ہن، ٹھیک ہے نا؟ اوندے بعد اساں موبائل گھن گھدے سے۔ ایں موبائل دا ناں ہے ویوو V29e، ٹھیک ہے نا؟ اگر سرائیکی اچ ݙساواں تاں ویوو 29e ایں موبائل دا ناں ہے، ٹھیک ہے نا؟ ان باکسنگ تساں اتھائیں کنے ݙیکھ گھدا ہوسو، ہک دفعہ ولا وی تہاکوں موبائل دی خوبصورتی ݙکھال ݙینا، ٹھیک ہے نا؟ اے موبائل ہی وے، ٹھیک ہے نا؟ موبائل the colour ہے گولڈ، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، گولڈ کلر اچ گھدے سے، 8 پلس 8 جی بی ریم ہے ایندی، 4800 ایم اے ایچ بیٹری ہے، اور اوندے بعد ایندی سٹوریج ہے 256 جی بی میموری، ٹھیک ہے نا؟ 256 جی بی سٹوریج ہے۔ اور اوندے بعد پیسے نہیں سے ݙسا سڳدے اے کتنے دا ہے، لیکن ہے مہنگا۔ اے چیز تہاکوں ݙسا ݙیواں۔ باقی امید کریندوں تہاکوں اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ رستے دی وی تہاکوں خوبصورت جئی ویڈیو ݙکھالے سے، اور اوندے بعد دکان تے گھدے سے، او وی ماحول ݙکھالے سے، اور اوندے بعد اتھیں کنے گلاس وغیرہ وی لوائے سے، ٹھیک ہے نا۔ تے ایندا کور جیڑھا ہے نا، اے اتلا، اے جیڑھا پاتا پئے، اے کور نال دا ہے، موبائل دا نال دا ہے، ٹھیک ہے نا، ڈبے دے نال ہا۔ باقی اے ایندا کور بالکل نواں کائنی آندا پیا، فی الحال کائنی آیا اڄاں تک۔ تے اوسی کیونکہ نواں ماڈل ہے تے ایندا حالی تک کور کائنی آیا۔ اے نال دا اینکوں چڑھا تے ایندی ساری سیٹنگ کر تے اساں اپݨے پیارے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب دو بھیجیندے ہیں۔ انشاءاللہ انہیں کوں اے موبائل ٻہوں پسند ہوسی، کیونکہ او آکھے نے جیڑھا وی موبائل گھنے تیکوں گلہ نہ ݙیواں والا، ٹھیک ہے نا۔ انشاءاللہ انہیں کوں ٻہوں پسند ہوسی۔ بیٹری ٹائمنگ وی اچھی ہے اور 50 میگا پکسل انہاں کیمرہ ہے، ٹھیک ہے نا۔ تے اوندے بعد سٹوریج وی 256 جی بی ہے اور اوندے بعد ٻی کیا رہندی ہے، 8 پلس 8 جی بی ریم وی ہے، ٹھیک ہے نا، یعنی کہ 16 جی بی ریم ہے۔ تے ٻی ڳالھ کائنی، ٻہوں اچھا موبائل ہے۔ پرائس the, قیمت دا میں نہیں ݙسا سڳدا کیونکہ کجھ پرائیویسی ہوندی ہے۔ تے امید کرینداں اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ اگر پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، کمنٹ کر گھنو اور ساݙی ویڈیو کوں دوست دے نال لازم شیئر کرو۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ملدے ہیں نویں ویڈیو وچ، نویں ولاگ وچ۔ فی الحال گھندے ہیں اجازتاں، اللہ حافظ۔